coming on. الحمد لله الذي خلق فسوى والذي قدر فهدى. سبحان الله. الذي خلق وخلق ورزق ورزق الكل في Oh,
نبيا مقبولا نبيا رشيا نبيا مجبولا نبيا تبكيا نبيا منصورا نبيا عالما نبيا فاضلا نبيا كاملا أكملا اللهم صل على محمد على أتقانا محمد وأتقانا محمد أجمل أنور أطهر أكبر أشرفنا محمد أحسننا محمد وأبصرنا محمد أنورنا محمد وزكي أزكانا محمد تقي أتقانا محمد جلي أجلانا محمد أسين أحسننا محمد أعلانا محمد وأعلمنا محمد أعملنا محمد وأحلمنا محمد اللهم صل على رسولنا لأرضانا محمد أصبح نصب جذب كصب محمد أمر صدر خبر محمد روضة خبر محمد وشفع بطر محمد عين محمد وبنان محمد وبطر صبر أمر محمد اللهم صل على أنف ذقن رقبة خطبة محمد عروة محمد وعصبة قدوة عمدة محمد راس محمد وباس محمد اللهم صل على هرد برد وظيفة محمد شرع شريعة محمد نصي نصية محمد وصايا محمد ووصية محمد معراج معراج نبيال نبوال نيران محمد وطن حسن جمال محمد وقمال محمد ماضي محمد وحال محمد فكر محمد وخيال محمد حسن محمد وجمال محمد اللهم صل على حسب نسب لفظ حرف فضل شرف محمد اللهم صل على سفر حضر محمد نور نظر محمد زور عصر محمد عشاء فجر محمد فکر فقر محمد اذکار انوار افکار لیل نهار محمد دار ادوار محمد دار اتوار محمد سر اسرار محمد ملت غفرت جمت لمت امامت امامت محمد صدر صدارت محمد اجمال بشارت محمد اللهم صل على حکمت حکیم محمد نظم نظام محمد صلات قیام محمد بیت مقام محمد قبر مقام محمد رونق جدران محمد لیل نهار محمد اللهم صل على صباح محمد مساء محمد عشاء محمد عشاء محمد غذاء محمد وغذاء محمد لقمت نسبت قسمت حسبت محمد قسم تقسیم محمد علم تعلیم محمد نظم تنظیم محمد حرکت برکت لینت جلت جہدت محمد مشقت مودت محمد ترقی تسلی تجلی تجلی محمد اللهم صل على سورة محمد بصيرة محمد وطبيعة محمد تبديل محمد حمداً مدحاً مجداً ذكراً شكراً لله أحمد الله حميداً مجيداً غديراً كثيراً وفيراً نعبد الله ونسأل الله نقول لله نستعين بالله نستعين بالصبر والصلاة لله نحمد الله وحده بذاته وبذاته
بصفاته وحده لا ولد ولا ولد مولود له وحده لا مقابل لا ولا معادل لا ولا قدير مشير مدير له ولا بدر له ولا عذر له ولا شبر لا وحده وحده لا فكر له ولا سنة له ولا موت له ولا نوم لا ولا حد له ولا مكان لا وحده بقدرته العليا وبطاقته الكبرى وبشوكته العظمى وحده بوحدته الكبرى عليا والماء العظمى حسنى يغلى في الكائنات. میرے واسطے باقی دیا نعرے کی بجائے صرف حافظ عمران کا نعرہ بڑا باعث مسرت ہے بھی قیامت کی نشانی کی نشانی ہے. سبحان اللہ الحمد للہ بفضل اللہ وبتوفیق اللہ وبتائید اللہ وبنصرت اللہ اللہ دے اس عظیم الشان عظیم القدر گھر دے اندر اور تہاڈی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا کی موقع نصیب ہو جائے. دعا فرماؤ, نیت بھی رکھو, ارادہ بھی فرماؤ کہ رب ذوالجلال سادہ یہ بیٹھنا اور سننا سناونا سنن سناون دا انتظام کرنا اللہ اپنی بارگاہ عالی دے اندر قبول فرمائے. جتنی دیر بھی اللہ دے گھر دے اندر بیٹھے رویے سارے اس وقت کا ایک ایک سیکنڈ سارے واسطے باعث مغفرت و نجات بن جائے. یاد رکھو مومن کا کوئی عمل اللہ دی رضا کو خالی نہیں ہونا چاہیے. یہ نیت لے کے بندہ اللہ دے گھر دے اندر آوے تو پھر اس کا ہر لمحہ عبادت لکھیا جاتا ہے, کیونکہ اصل عبادت ہی ہے کہ بندہ ہر لحظہ اللہ دی رضا اور او دی خوشنودی طلب کرے. میں رستے دے اندر ویکھیا تہاڈے اشتہار دا عنوان مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. یہ الحمدللہ بہت اچھا عنوان ہے. امت نو پتا ہونا چاہیے کہ اللہ نے یہ آخری پیغمبر سید الرسل فخر الرسل آدی السبل خاتم الانبیاء امام الہدا سید الورا کاشف الدجا احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نو کیوں مبعوث فرمایا, مقصد کیا ہے؟ مقصد تو بڑا واضح ہے. کیوں کہ اے مقصد صرف پہلی دفعہ قرآن اچ نہیں دسیا گیا بلکہ سارے نبیوں دی آمد دا مقصد او وی اللہ نے قرآن اچ بیان فرمایا ہے. اور قرآن چونکہ ساری پچھلی کتاباں دی تبلیغ اور مسائل دا نچوڑ اور خلاصہ ہے,
لہذا اس نے اس دس دیتا ہے کہ اللہ جدا بھی رسول بھیجدا رہا ہے اس ہر رسول دی آمد دا تشریف آوری دا مقصد کیا ہوندا فرمایا وما ارسلنا من قبلک من رسول تہاڈے تو پہلے بھی جتنے رسول آئے ہر رسول دے آون نال انہاں دی بعثت نال اللہ دا الا نوحی الیہ انہ لا الہ الا انا یہ دسنا ہوندا ہے کائنات نو کہ کائنات دے اندر اور کوئی الہ نہیں صرف اللہ الہ ہے یہ ویکھو نا پچھلے رسولاں دا مقصد آمد اور تشریف آوری حالانکہ وہ چھوٹے چھوٹے علاقیاں دے رسول تے کے خیال ہے جڑا رسول پوری کائنات انسانیت دا رسول بن کے آیا ہے اور آخری رسول ہے اس دی آمد دے مقاصد وچوں اے مقصد تو بڑا عظیم و شان مقصد ہو رہا ہے سمجھ آتی پئی گل کہ نہیں فرمایا میں رسولاں نو اس وجہ تو ہی بھیجا ہے اور دوسرا الا لیطاع باذن اللہ ایک تو اے مقصد دے کے بھیجا ہے اور دوسرا تانو ہدایات دتی جا رہی ہیں کہ اگے بھی ایسا رسول جڑے بھیج دے رہے ہیں نا وہ اطاعت اور تابے داری واسطے بھیج دے رہے ہیں تے تساں بھی آپ نے اس رسول دی اطاعت اور تابے داری کرنی ہے کیونکہ اطاعت اور تابے داری نال ہی تانو پتہ لگنا ہے کہ رسول صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد کیا صرف نعرے مارنے مومبتیاں جلاونیاں کوئی سپیکر شپیکر ٹنگ لینے ٹرالیاں تے یہ کوئی غرض تا نہیں یہ تو کسی بھی رسول دی آمد دا مقصد لے محبت ثابت ہوندی یہ انسان دے عمل اور کردار نال خالی دعویاں نال نہیں ثابت ہوندی عملی طور تے کوئی ثابت کرے اے مینوں دسو جیہدے نال محبت ہوئے اودی گل منیندی اے یا اپٹھ کری دی اودی گل منیندی اے یا اودی نافرمانی کری دی منی دی چلو منی دی نہیں منی دی ٹھیک ہو گیا کہ جس رسول نال محبت ہو سی او دا فرمان منیا جائے گا پھر پتہ لگے گا کہ اے بندہ کتنی ایک محبت کردا ہے محبت ثابت ہوندی ہے فرما برداری نال یہ تو سارے نبیاں دا سردار نبی ہے ایک عام امتی استاد پیو مرشد اپنے پتر نو شگرد نو مرید نو کوئی کام آکھے تے او آکھے جی سبحان اللہ میں حاضر ہاں جی تے بیٹھا اٹھائی رہے کر کے نہ وکھائے ابا آکھے بن پانی دا گلاس دے او آکھے جی میں قربان جاواں جی مگر اٹھی کے گلاس بھر کے دے وے نہ پھر ابے اور آخر بھائی کافی دیر ہوئی میں تینوں آخیا جلدی کر پانی دے آخر جی میں ساری دنیا دے نلکے تے موٹر تڈو تو قربان کر دیوا جی مگر اٹھی کے دے وے نہیں یہ ہے نا ابے نال محبت کیوں نہیں وہ تو قربان ہو رہا ہے صدقے واری جا رہا ہے وہ تو بڑی سر لا کے تابے داری دا اجرار کر رہا ہے اے نہیں سچا تابے دار اس وجہ تو اے دی محبت ثابت ہوئے آ گل منن نال فرما برداری کرن نال کیونکہ محبت تا قربانی منگ دیئے تے حرکت منگ دیئے چوری کھاون والا مجنوں تا کسے نوں چنگا نہیں لگدا محبت تے خون منگ دیئے محبت تے محنت منگ دیئے محبت تے حرکت منگ دیئے محبت تے قربانیاں منگ دیئے
تے جی ایتھے گھر بہ کے تو ایسیاں تے بہ کے آخر آخی رکھے کہ میں صدقے جاواں تے ٹھردا جاواں تے یہ جاواں تے ادھے جاواں تے ادھے نہ جاواں، انج تا نہیں محبت ثابت ہوندی تیرے نزدیک. آخر محبت دا معیار کیا ہے؟ محبت تے محبوب دا اشارہ ابرو ہوئے تے تیرا سر جھک جائے. محبت تے اے ہے کہ تیرا محبوب لفظ تے جملہ مکمل پیچھے کرے تے تعمیل پہلے ہو جائے. اینو آدن محبت. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، ورنہ یہ خاکی اپنی فطرت میں کوئی بھی نہیں، صرف دین کا وپاری ہے نا. نہ نوری ہے نہ ناری ہے، وہ تو اگے ہی کوئی نہیں. یہ کہڑی گل ہے؟ نوری فرشتن تے ناری جن، یہ مینوں شعر اتھے آن کے چس نہیں دینا بھائی. نوری ناری تے اونی کوئی نہیں. انو آخنا چاہیے کہ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. یہ ملا اپنی فطرت میں دین کا وپاری ہے، یہ نہیں آخنا چاہیے. نہ نوری ہے نہ ناری، وہ تو گل اونی ٹھیک ہے نا. وہ تو کوئی بھی نہیں، نہ تسا نوری ناری ہو تو نہ میں، سارے ہی اصل بشر ہیں کہ نہیں. بلن تم بشر ممن خلق، فرمایا تابے داری تیری دا پتا چل سی جدا اپنے نفس تے چھری چلا کے اپنے آپ نو اللہ اور دے رسول دے حکماں دے تابے کر. ورنہ جڑا مسلمان ہے جڑا پیغمبر دی شان نہیں مندا، ہے کوئی ایسا مسلمان؟ وہ مسلمان رہ ہی نہیں سکتا. ہے کوئی ایسا مسلمان جڑا پیغمبر دی عزت تے وقار نہ مننے؟ وہ تے مسلمان رہ ہی نہیں سکتا. پتہ ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا؟ لا یؤمن احدکم، تہاڈے وچ کوئی بندہ مومن نہیں ہو سکتا، حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین، جب تک وہ دے ماں باپ کو لو، وہ دی اولاد کو لو، کائنات ساری کو لو، میں زیادہ نہ محبوب ہو جاواں وہ دی نگاہ وچ. جب تک ساری کائنات نالوں مینو زیادہ محبت نہ کرے، اس وقت تک وہ دا ایمان مکمل. بولو شاباش. جتنے کے بیٹھے ہو گوڈے چھوڑ بو. اے جڑا انج کر کے بیٹھے ہو، انج مسیت وچ نہ بیٹھے کرو. اے اے ویکھو، میں تے ایک گوڈا این میں این بہ کے تقریر کراں، تو آخنا بھائی بڑا کو فٹ ہویا مولوی بڑا، بھائی یہ کوئی طبیعت ہی نہیں. تے میں تے ایک کھڑا کیتا تے تو سدوں ہی چائی بیٹھے ہو. احتباط گوٹھ مارنی اللہ دے گھر وچ اے کیسے سکھایا تانوں؟ یہ ڈیرا نہیں، یہ شہنشاہ دا گھر ہے. اتھے بڑے ادب اور تمیز نال بانا چاہیے، جیویں غلام اپنے آقا دی بارگاہ دے اندر بیٹھا ہو، بڑا مؤدب ہو کے بیٹھنا چاہیے. فرمایا ویسے کمال تے شان. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا اللہ فرماتا ہے جڑے ویلے میں نبیاں نو سڈ کے انہاں نو آکھیا آئی لما پاسے کر مینوں تقریر بھول ویندی پیسے ویکھ کے. سبحان اللہ. لما آتیتکم من کتاب و حکمت، آ میرے نبی
تشریف لے جاؤ تے اس ویلے تساں اپنی نبوتاں دے اعلان فرما رہے ہو. لوگ من دے پے ہوئے کلمے پڑھ رہے پے ہوئے لوگ تہاڈے تابے دار بن رہے ہوئے کتاب وی دیواں خطاب وی دیواں حکمت وی دیواں الفاظ وی دیواں میں بصیرت وی دیواں شریعت وی دیواں سنت وی دیواں ملت وی دیواں جڑ ویلے ساری چیزاں دے یکدم کے کرا سمجھا کم رسول مصدق اللہ فرماندا ہے وال صفت موصوف میرا رسول آ جائے ہوے ایکو رسول جدی صفت ہوئے پچھلیاں ساریاں کتاباں دی تصدیق کرن والا ہوئے مصدق لما بینا. شولے دے کے حفظ کیتا ہو جائی مصدق لما معکم باتی میں ٹھیک کیتا نا سنت ہتر اج میں حفظ کیتا کیا بات ہے فرمایا مصدق میرا آلہ کے اور رسول بھی مصدق مگر علل اطلاق مصدق نہیں عیسی علیہ السلام دے بارے بھی اللہ نے فرمایا مصدق مگر انہوں مخصوص کر دیتا ہے لما بین یدی من التوراۃ تقسیم جا فرمائی مگر محمد نو مصدق مطلق بنایا ہے محمد نو مصدق عام بنایا ہے مصدق لما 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 ما کو تورات ہوئے انجیل ہوئے زبور ہوئے یا ابراہیم علیہ صحیفے ہوئے یا ادریس کی کتاب ہوئے عیسی علیہ السلام دے ورگے صحیفے ہوئے اللہ فرماندا ہے او ہم صرف موصوف آئے گا او آن کے جڑے ویلے اعلان فرمائے گا اللہ فرماندا ہے آ میرے نبی آ میرے رسول جڑے ویلے اے علل اطلاق مصدق آخری رسول آوے اس ویلے اپنی نبوتاں دے اعلان نہیں اپنی کتاباں دے مسئلے نہیں کرنے اپنے امتیاں نو اپنا اپنی رسالت دے کلمے نہیں پڑھاونے او میاں امت تے امت رہ گئی میں تانو وی آکھ رہا ہوں میرے نبیو لتو مینو اس ویلے اپنے کلمے چھڈ دینے اپنے خطاب چھڈ دینے اپنی میاں تعریفاں تے تابے داریاں کراونیاں بند کر دینیاں لتو مینو نبی جھنڈا پکڑنا ہے تے محمد دی نبوت دا عالم پکڑ لے یہ تو پانی گرم رکھیا کرو پانی میں گرم پینا نہیں تو یا چاہ چرکھوا کرو پپ ناکھے والے چاہ نہیں پیویں کتا پانی تو پیواؤ. سبحان اللہ مینو کہڑا تسا اگلے سال سڈنا مینو پتا تسا کوئی نہیں سڈنا میں ہوں جیتے جیتے وہدا کلو تا نا تقریر یہو جی کرنا اگلے سال کوئی نہ سڈے. سبحان اللہ سبحان تیار بیٹھے ہو نا یہ تو میں تھوڑا ہی نہیں کام شروع پہ کرے نا نا لَتُمِنُ النَّبِي لَتُمِنُ النَّبِي وَلَتَنْصُرُ اللَّهُ ضرور بر ضرور ایمان لے میں آئے دھوم سکیلا شروع
ارسلنا قبل حق اساں کو
ਤੁਹਾਡਾ ਹਰ ਅੰਦਾਜ਼ ਹੱਥ ਨਾਲ ਭਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਤੁਹਾਡਾ ਦੇਖਣਾ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡਾ ਸੁਣਨਾ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡਾ ਬੋਲਣਾ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡਾ ਸਮਣਾ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡਾ ਜਾਗਣਾ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡਾ ਟੁਰਨਾ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡਾ ਨੌਂ ਤੇ ਯਕਦਾ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਵਾ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡਾ ਨੌਂ ਤੇ ਯਕਦਾ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡੀ ਤਕਰੀਰ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡੀ ਤਾਲੀਮ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡੀ ਤਬਲੀ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡੀ ਤਕਰੀਰ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡੀ ਤਸਵੀਰ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੁਹਾਡੀ ਤਬਸੀਰ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤਨਸੀਲ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਇਨਜ਼ਾਰ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤਨਸੀਲ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਇਜਮਾਲ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਇਕਬਾਲ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤਕਦੀਰ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤੌਜੀਹ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤਾਮੀਮ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤਰਕੀਬ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤਕਸੀਸ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤਜਵੀਦ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਕਿਉਂਕਿ ਸਾਡੀ ਤੌਹੀਦ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, ਤਫਰੀਦ ਵੀ ਹੱਥ ਨਾਲ, اللہ اکبر لوگ اعتراض کر دے ایڈیا گلان ساڈے بابیاں دیاں گلان بابے اس لیے بھی آدھے ہیں سبحان اللہ گلان ساڈے مولویاں دے فتویاں نال نہیں رلدیاں ایڈیاں گلان ساڈے حضرتاں دیاں بولیاں نال نہیں رلدیاں اللہ فرماندا جے نہیں رلدیاں اس دا تبدیل نہیں ہونا اپنے بابے بٹا لاؤ اس تبدیل نہیں ہونا اپنے بزرگوں نو سکھا لاؤ اے میرا شاگرد اے دنیا والوں وچوں کسے دا شاگرد کوئی نہیں ہے اینو میں پڑھاون والا ہاں میں سکھاون والا ہاں میں سمجھاون والا ہاں میں حکمت دیون والا ہاں میں بصیرت دیون والا ہاں دماغ دا چانن دیون والا ہاں میں دل نو منور کرن والا دماغ نو منور کرن والا اے دا سینہ وی منور کرن والا اے دا قلب تے حلق وی منور کرن والا اے دا اسم تے جسم وی منور کرن والا اے دی سنت تے رسم وی منور کرن والا اے دا رواج وی منور کرن والا اے دا کل تے آج وی منور کرن والا اے دا تخت تے تاج وی منور کرن والا منور کرن والا یہ موجو بہار بھی منور کرن والا انزلنا الیکم نورا مبینا جی انہاں نو حق نال بھیجے انج اد اتے جڑی کتاب بھیجیے او وی حق نال بھری ہوئی بھیجی ہے لہذا پتھر مارن دی ضرورت نہیں بلکہ چولا مارن دی ضرورت نہیں بھائی آنکھو نا جی کہ اس آپو لکھ لئیے تم لا علیہ بکرتم و اسیلہ ایک جن آندا جی جن پتہ نہیں فارے سی چکوئی تے او آن کے اے ساریاں گلاں یہ اساں تیر الاولین بڑیاں سنیاں جی تے بڑے دعوے ڈٹھن اے جی قیامت آونی ہے تے جنت تے جہنم تے اجے توڑی قیامت آئی تک آئی نہیں جناب اے ایویں گلاں پرانیاں سنتے رہنے ہیں اگے پرانیاں بھی ہن تے ہن نویاں بھی ہوندیاں پیاں اللہ فرماندا ہے اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کتاب کوئی ورقہ کوئی صفا کوئی جلد کدا ہی پڑھیا کوئی نہیں اگر دنیا والا علم ہویا تا 40 سال توڑی چپ نہ رویا والا Oh.
ہاتھ نال کئی گل لکھو ضرور مگر کدا ہی نہیں لکھی ہے کدا ہی کوئی کتاب پڑھی کوئی نہیں لیا دا مطلب ہے جڑیاں ایک کتاب آ یاد پڑھیاں جا رہی ہیں نے ساڑیاں نال لکھی دی ہوئی ہیں لیا دا اساں اے دعویٰ بجا دور تے کر دے بیان ان نذیرا اے میرے پاک پیغمبر اساں قرآن حق نال نازل کیتا ہے تے کیوں نازل کیتا ہے لے تو مینو باللہ و رسول ہی سبھی انہیں تھکاوٹ چڑی بیٹھی اچھا چلو خیر سبحان اللہ فرمایا لے تو مینو رسول ہی اسا اے قرآن پیغمبر دی نبوت دا اعلان کیوں کروا لے کائنات نال تاکہ ایمان لے آو اللہ نال مقصد آمد مصطفیٰ لے تو مینو رسول آن کے دسے سی کہ ایمان اللہ تے کیویں لایا ہونا ہے ٹھیک ہے کہ نہیں نبی نے آن کے قوم نو کے دسیا ہے کہ اللہ پر ایمان لے آ ہن اللہ تے ایمان کیویں لایا ہو اے وی تے کہیں دسنا بولو بولو اللہ تے ایمان لایا ہو اے تے دسے رسول تے اللہ تے ایمان کیویں لایا ہو اے کسے اور دسنا او کچھ تا بولو ہی صحیح سونا نہیں لے تو مینو باللہ و رسول ہی و تعزرو منیا آمن الرسول بما نمونہ بنیا بھائی انج منیندا رسول تا شروع دا ہی مومن ہوندا ہے نا ایک قوم نو وکھایا جا رہا ہے ہن جس جو اللہ دی طرف ہوا ہے رسول تا پہلے ہی مومن ہوندا ہے آمن الرسول ہن قرآن آونا شروع ہویا تے اللہ فرماندا ہے آمن الرسول بما ساری شروع ہی نا کولو ہوندی ہے قل نہیتو ان اعبد الذین تدعون من دون اللہ
ایک ہے نا، تو باقی ہر کوئی اللہ تو ماں سوا ہے نا، اللہ تو ماں سوا دا مانا اللہ دا دشمن نہیں ہوندا، سمجھ آئی نا؟ رسول بھی اللہ دے اپنے، تے صحابہ بھی اللہ دی اپنی جماعت، تے تابعین تبع تابعین مومنین اولیاء اللہ سارے مجتہدین سارے ایک کون ہیں؟ اللہ نہیں مگر اللہ دے پیارے ہیں، اللہ نہیں اللہ پیادا ہے ہیک میں کلا، باقی بھاویں میرا جتنا ہی کوئی پیارا ہو سی او اللہ نہیں ہو سکدا، او سمجھ آئی کہ نہیں آئی؟ قل انی نہیتو، فرماؤ قل، قل جان دیو نا، او چاولاں لے نا بڑے بڑے توحیدی جتھن اتھائی آن کے پھسل ویجا، جتھے کھاون دا معاملہ آوے، اچھوڑا جی کوئی نہیں ہک پلیٹ نال کچھ نہیں ہوندا جی، اتھائی پھسل ویجا، اے نوے کسی اے موقع نبی دی سنت دا ہے یا سنت دی مخالفت دا ہے؟ اتھے تا چلو پانی بھی نہیں پینا چاہیے، تو آنا جی ایک پلیٹ چاول رنگ برنگے ہوں جی، اشرفیاں پہ آدی خوشبو ڈیڑھ کلو میٹر تو آدھی، یہ بندے دا آپ میں کو دائیں پھر وجہ، ہوں دسو جی بندہ یہ تو اس جی مجبوری ہے، ان تو کڑی آلنا چاڑنا ڈیڑھ تو پتھر تو نہیں بننے نا جی، بھائی تینو حلال جو نہیں نصیب ہوتا تو تھی یہ بلا بن کھاونی ہے، خدا دے بندیا جتھے سنت نال جو مخالفت پی ہوندی تیرا کام کیا ہے اتھے؟ تو نبی نال محبت کرن والا ہے تے نبی دی سنت علی مخالفت علی یا تے تینو تے کھلونا ہی نہیں چاہیے، تے تو ایک پلیٹ دی اجازت ودا لیندا؟ قل انی نہیتو، قل قل فرماؤ میرے باپ پیغمبر، انی نہیتو ان اعبد الذین تدعون من دون اللہ، فرماؤ میرے باپ پیغمبر جی مینو روک دتا گیا کہ میں پوجا کراں انہاں دی جنہاں نو تساں سڈ مار دے ہو اللہ تو علاوہ، کس تو علاوہ؟ میں ادھر ویکو چاہ تواڈے واسطے نہیں آئی، میں ادھر سارے اُدھر چاہ ادھر ویکھن لگ گئے، سبحان اللہ زور میرا پہ لگدا، پر اللہ اکبر، ہاں جی فرمایا قل انی نہیتو، دسو انہاں لوگاں نو اپنی امت والیاں نو، مینو خود مینو میں اللہ دا رسول ہاں، اللہ دا ذیشان پیغمبر ہاں، کائنات دا سردار ہاں، اے دے باوجود اللہ نے مینو ہی روک دیتا ہے، قل انی اعبد الذین، میں نہیں پکار سکدا، نہیں پوجا کرن والا، نہیں بدگی کرن والا، نہیں سجدے کرن والا، نہیں انہاں دے ناں دی نظراں نیاز منن والا، جنہاں نو تساں پکار دے ہو اللہ تو علاوہ، لما واتا کو سبحان اللہ، فرمایا میں کیوں ڈکیا گیا تے میں کیوں نہیں سجا کہ بینوں، لما جانے البینات من ربی،
کھلیا ڈرا گئے خبردار خبردار او ایمان والے ہو او کلمہ پڑھن والے ہو آ میرے بندے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم جڑے ویلے اونجیاں یاد آ گئی جڑے ویلے اللہ نے آخیا ان اللہ ربی و ربکم فاعبدوا هذا صراط مستقیم جڑے ویلے لمبا جانے البینات من ربی آ تہاڈیاں کتاباں نوں میں کے کرنا ہے تہاڈے فتویاں نال میرا کیا کم ہے تہاڈیاں تاریخاں میرے کیڑے کم دیاں ہیں تہاڈے بابے کیڑا کم آ سکدے ہیں لما جان یل بہینا تو میرا ربی جڑے ویلے آیا تا بنے اس لیے بابے نہیں چل سکدے ہوں گے جڑے ویلے آیا تا بنے اس لیے کسے نہیں چل سکدے ہوں گے جڑے ویلے آیا تا بنے اس ویلے روایات نہیں چل سکتی آدیا جڑے ویلے آیا تا بنے اس لیے مقصوبہ واقعات نہیں چل سکتے ہوتے جڑے ویلے آیا تا بنے اس لیے کھڑیاں کھڑائیاں گلا نہیں چلدیا جڑے ویلے قرآن آ بنے اس لیے تورات بھی نہیں چلتی انجیل بھی نہیں چلتی زبور بھی نہیں چلتی کوئی آسمانی کتاب نہیں چل سکتی کسے بابے کا قول کٹورا کیویں چل سکتا ہے خیر خیر یہ بیٹھے جگ دن یہ ہوئے شش در بیٹھے انہیں جیویں کوئی بندہ بیٹھا نا سارے نال ہوندا کے پیا سو اجا بڑا کچھ ہو سی سبحان اللہ خدا دے بندے وہ چاول ہی نے وہ پہ دسے آخر چول کھوا کے بھیجنا ہونی سبحان اللہ نہیں نکلنا لما ہاتھ کھدن والے نہیں انہاں دے کان سنن والے نہیں انہاں دی آنکھاں ویکھن والیاں نہیں من جاؤ من جاؤ یہ نہیں مننا تا سما کی دونے جڑا کچھ کرنا ہے فلا تن روئے میرے نال جڑا مکر کرنا ہے جڑی چال چلنی ہے جڑا ہربا کرنا ہے جڑی پابندی لاونی ہے جڑی بدنامی لاونی ہے جڑا فتوا لاونا ہے گھروں بے گھر کرنا ہے پاوے زخم لگاونا ہے پاوے میرے دندان مبارک بھی شہید ہو جاوے میرا کوئی کچھ بھی نہیں بگاڑن والا کیونکہ ان ولی اللہ
ਹਵਾਲਾ ਕਿਵੇਂ ਦਿੱਤਾ ਹੈ? ਇਨਾ ਵਲੀ ਅੱਲਾਹ ਉਲਲਜ਼ੀ ਨਜ਼ਲ ਕਿਤਾਬ ਮੇਰਾ ਸਰਪ੍ਰਸਤ ਹਾਮੀ ਓਲ ਜਿਸਨੇ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਇਹ ਕਿਤਾਬ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਰਿਹਾ ਜੇ ਨਹੀਂ ਮੰਨਣੀ ਤਾਂ ਆਪਣਾ ਕਿਸਮਤ ਤੇ ਮੱਥਾ ਬਰਬਾਦ ਕਰੋਗੇ ਤੇ ਜੇ ਮੰਨ ਜਾਓ ਮੇਰੇ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਮਿਟਾ ਲਓ ਤਾਂ ਸਿਰਫ ਮੇਰੇ ਨਾਲ ਹੀ ਨਹੀਂ ਤੁਹਾਡਾ ਸੰਗਤ ਤਾਲੁਕ ਤੁਹਾਡੇ ਰੱਬ ਨਾਲ ਜੁੜ ਜਾਏਗਾ ਕਿਤਾਬ ਸੁਣਾਵਣ ਵਾਲਾ ਮੈਂ ਕਿਤਾਬ ਸੁਣਾਵਣ ਵਾਲਾ ਮੈਂ ਇਲਮ ਸਿਖਾਵਣ ਵਾਲਾ ਮੈਂ ਬੋਲਾਂ ਤਾਂ ਵੀ ਹੱਕ ਬੋਲਾਂ ਮੈਂ ਚੁੱਪ ਰਵਾਂ ਤਾਂ ਵੀ ਦੀਨ ਬਣ ਜਾਏ ਮੈਂ ਚੱਲਾਂ ਤਾਂ ਵੀ ਦੀਨ ਬਣ ਜਾਏ ਮੈਂ ਰੁਕ ਜਾਵਾਂ ਤਾਂ ਵੀ ਦੀਨ ਬਣ ਜਾਏ ਮੈਂ ਸੁਣ ਕੇ ਚੁੱਪ ਰਵਾਂ ਤਾਂ ਵੀ ਦੀਨ ਬਣ ਜਾਏ ਮੈਂ ਤਕਰੀਰ ਕਰਾਂ ਤਾਂ ਦੀਨ ਬਣੇ ਮੈਂ ਤਫਸੀਰ ਕਰਾਂ ਤਾਂ ਦੀਨ ਬਣੇ ਮੈਂ ਤਸ਼ਰੀਹ ਕਰਾਂ ਤੇ ਦੀਨ ਬਣੇ ਮੈਂ ਤਫਸੀਰ ਕਰਾਂ ਤੇ ਦੀਨ ਬਣੇ ਮੈਂ ਤੰਬੀਹ ਕਰਾਂ ਤੇ ਦੀਨ ਬਣੇ ਮੈਂ ਤਹਕੀਮ ਕਰਾਂ ਤਬਲੀਗ ਬਣੇ ਮੈਂ ਤਨਵੀਰ ਕਰਾਂ ਤੇ ਦੀਨ ਬਣੇ ਮੈਂ ਮੀਆਂ ਤਾਬੀਲ ਕਰਾਂ ਤਾਂ ਵੀ ਦੀਨ ਬਣੇ ਮੈਂ ਤਰਕੀਬ ਕਰਾਂ ਤਾਮੀਮ ਕਰਾਂ ਤਖਸੀਸ ਕਰਾਂ ਫਜਰ ਵੇਲੇ ਕਰਾਂ ਜਾਂ ਜ਼ੁਹਰ ਵੇਲੇ ਕਰਾਂ ਮੈਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜੋ ਵੀ ਕਰਾਂ ਉਹ ਦੀਨ ਬਣ ਜਾਵਾਂ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਨਬੀ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਰੱਖਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੂੰ ਨਬੀ ਦੀ ਗੱਲ ਸੁਣਨੀ ਚਾਹੀਦੀ ਕਿ ਨਹੀਂ ਵੱਲ ਨਬੀ ਦਾ ਪੈਗਾਮ ਮੰਨਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਨਹੀਂ? ਹਾਂ ਬਈ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਤੋਂ ਫਰਮਾ ਰਹੇ ਕਿ ਮੈਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਰੋਕਿਆ ਹੈ। ਤਵੱਜੋ ਹੈ ਕਿ ਮੈਂ ਗੈਰ ਅੱਲਾਹ ਦੀ ਅੱਲਾਹ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਹਿੰਦੀ ਪੂਜਾ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਸੁਰੋਂ ਪੁਕਾਰ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਤੇ ਜਣੇ ਜੀ ਹੁਕਮ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ? ਵਾ ਉਹ ਮਿਲਣ ਤੋਂ ਇਸੇ ਆਇਤ ਦੇ ਗੋਏ ਦੇਖੋ, ਵੱਖਰੀ ਆਇਤ ਨਹੀਂ, ਇਹਦੇ 'ਚ ਨਹੀਂ ਵੀ ਇਹ ਤੇ ਅਮਰ ਵੀ ਹੈ। ਹਾਂ ਮੁੱਠੋ ਆਇਆ ਕੁੱਲ ਇੰਨੀ ਨੂਹੀ ਤੋ ਅਨ ਅਬਦ ਅੱਲਦੀਨ ਤਦਰੂਨ ਮਿਨ ਦੂਨ ਇਲਾਹ ਲੰਮਾ ਜਾਨੀ ਅਲ ਬੈਨਾ ਤੋ ਮੇਰਾ ਰੱਬੀ ਵਾ ਉਹ ਮੇਰੇ ਤੋਂ ਵਾਹੋ ਮੇਰੇ ਤੋ ਅਨ ਉਸ ਲਮਾ ਲੈ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਮੈਨੂੰ ਇਹ ਆਦਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ ਕਿ ਮੈਂ ਝੁਕ ਜਾਵਾਂ ਮੈਂ ਝੁਕ ਜਾਵਾਂ ਕਹਿੰਦੇ ਅੱਗੇ ਝੁਕ ਜਾਵਾਂ ਲੈ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਉਸਦੇ ਅੱਗੇ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਜਾਨਾਂ ਦਾ ਪਰਵਰਦਿਗਾਰ ਜਿਹੜਾ ਜਿੰਦ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਜਿਸਮ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਹਯਾਤ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਮਮਾਤ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਵਫਾਤ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਇਲਮ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਅਮਲ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਨਸਲ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਅਸਲ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਵਸਲ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਜਸਲ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਬਸਲ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਉਨਵਾਨ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਬਿਆਨ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਤਕਰੀਰ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਤਸਵੀਰ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਤਕਦੀਰ ਦੇਵਣ ਵਾਲਾ ਹੈ ਜਿੰਦ ਤੇ ਜਾਨ ਦੇਵਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਰੋਜ਼ੀ ਦਾ ਸਮਾਨ ਦੇਵਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਇੱਜ਼ਤ ਸ਼ਾਨ ਦੇਵਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਆਨ ਤੇ ਬਾਨ ਕਮਾਲ ਦੇਵਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਬਖਤ ਤਖਤ ਰੱਖ ਦੇਵਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਉਹ ਮੀਆਂ ਸਾਰਾ ਕੁਝ ਦੇਵਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਹਰ ਜਾ ਤੇ ਪਹੁੰਚਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਅੱਲਾ ਆਲਮ ਫਾਜ਼ਿਲ ਅੱਲਾ ਆਲਮ ਗੈਬ ਅੱਲਾ ਮੁਖਤਾਰ ਕੁਲ ਅੱਲਾ ਹਰ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਮਾਫੋਕ ਸਵਾਬ ਸੁਣਨ ਤੇ ਜਾਣਨ ਤੇ ਵੇਖਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਹੋ ਅਲ ਕਾਹਿਰੋ ਫੋਕਾ ਇਬਾਦਹੀ
وہ سارے اندے غلبہ رکھن والا، سارے اندے آدر رکھن والا، سارے اندے حکم چلاون والا، لتا اللہ علی کل شیء جدیر وان اللہ قد احاط بکل شیء علما. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد دا ہرگز اے مقصد نہیں کہ نبی نو ہی حاجت روا بنا لو، نبی نو ہی معبود بنا لو، نبی نو ہی الہ بنا لو، بلکہ نبی ہر نبی آیا ہے او دی آمد دا مقصد آئی کہ الہ سچے نو الہ مان لو، او دی الوہیت دی سیان تے تعارف لے لو. ہر پیغمبر آیا ہے اے دسن آیا ہے کہ اللہ اکیلا حاجت روا مشکل کشا ہے، او دے نال دا ہور. ایوب علیہ السلام دی مشکل کشائی کیا کیتی، یونس علیہ السلام دی مشکل کشائی کیا کیتی، حضرت زکریا علیہ السلام نو پتر کہہ دیتا، یعقوب علیہ السلام دی دعاواں سن کے یعقوب تے یوسف نو کہہ ملایا، جیل وچوں باہر کڈ کے یوسف نو تخت مصر کہہ دیوایا. بولو شاباش. ابراہیم نو بلدی اگ وچوں کہہ بچایا، تے ریگستان تے تھل تے صحرا تے بیابان وچ زمین دا ہر ٹپا چشمہ بنا کے نوح دا بیڑا کہ ترایا. اللہ فرماندا ہے سارے کمال میرے اپنے جتنے نبی آئے اپنی ہر مشکل دے ویلے مینو سڈ مار دے گئے، لہذا ہر نبی دا اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد اکو ہے کہ الہ واحد نو کلا من لو، او دا کوئی شریک. آخر دعوانا ان الحمد للہ رب. بسم اللہ الرحمن الرحیم. اے اللہ سارے چوچے چوچے الفاظ قبول فرما،